فلا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رب محمد وآل محمد، رب صل على محمد وآل محمد، وأجل فرج آل محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وآل محمد. باواز بلند بردی کے سلام کر اللہ صلی اللہ محمد والے محمد. ایک دفعہ مجلس پاک چ اپنی اپنی حاضری درج کروانے واسطے بھی سلوات پڑھ اللہ صلی اللہ محمد والے محمد. حاضری منتظمین اور خصوصا او مومنین جنہاں دا جہاں میں فانی تے کوئی نہیں، انہوں نے گناہوں کی معافی اور درجات کی بلندی واسطے باواز بلند سلوات پڑھنا. ایک دفعہ اپنے زمانے دے امام وارث دوران بقی عبداللہ دی صحت و سلامتی واسطے سلوات پڑھو. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی. جیسے بادشاہ دا نام آوے، جس میں جتنی توانائی ہے صرف کرو، بلند میں بادشاہ دا نام، بلند نعرہ حیدری، یا علی. حق دا امام، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، اہلِ بیت دشمن تے لانا، اے شمار ذرے بے کون فز ملاؤن تے لانا، اے شمار اندھے مشیر تے بھی لانا، اے شمار. فرمانِ معصوم ہے جڑا بندہ ساڑی ذات تے سلوات پڑھ دائے اس دے قریب نفاق اور کفر نہیں آ سکتا. سبحان اللہ، اللہم صلی اللہ محمد والے محمد. کل نبیان دی خلقت دا آخر انجام حسین ہے. سبحان اللہ، واہ واہ واہ. دیش درویش سید نے انہوں نے مشاہد سکا دیتیاں اس پر اسے تو آتے دعا کرنا جی. کل نبیان دی خلقت دا آخر انجام حسین ہے، تاکہ عادت میں عبادت بھی ہو جاوے اور سارے بہاوانی توجہ بھی لے جاوے. کل نبیان دی خلقت دا آخر انجام حسین ہے، جی میں کل ایمان علی ہے لوگو، یہ میں کل اسلام. سبحان اللہ، محبت علی واسطے شرط ہے کہ بندے وچ ایمان ہوئے. سبحان اللہ، ایسی انوکھی محبت میرے بادشاہ غریب کربلا دی، اس واسطے شرط ہے انسان ہونا، انسانیت. وحشی دے وچ محبت حسین نہیں آتا. بے شک بے شک. کل نبیان دی خلقت دا آخر انجام حسین ہے، یہ میں کل ایمان علی ہے لوگو، یہ میں کل اسلام حسین ہے. اور جا کو موت تے خالق فائز کیتا وحاس انام حسین ہے، تے پیغمبر آدیاں نے لوگ میں نو محمد آدم میرا سلیم حسین ہے. حسین منی و انا من الحسین. کل نبیان دی خلقت دا آخر انجام حسین جی، میں تشریح توضیح کراں تے میں انج آکھا ممبر پاک تے کھلو کے جو سوا لاکھ انبیاء دی خلقت دا آخر انجام حسین جی، میں کل ایمان علی ہے لوگو، کل اسلام حسین ہے. بات روز روشن دی طرح واضح ہو گئی. ایمان ڈھونڈنا ہوئے وہ بھی علی دے دروازے تو ملنا ہے، اسلام ڈھونڈنا ہوئے وہ بھی علی دے دروازے. سبحان اللہ، واہ واہ واہ. کل ایمان علی ہے لوگو، کل اسلام حسین ہے، جیکو موت پہ خالق فائز فائز کیتا. واہ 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 واہ. جیکو موت خالق فائز کیتا او خاص انام حسین ہے، پیغمبر آدین لوگ میں نو محمد آدین بلا سلیم حسین.
سبحان اللہ واہ واہ بڑی میرے بادشاہ دی ذات واہ صلی اللہ محمد والے محمد اور کوئی شیعہ دی بنائی ہوئی بات نہیں ہے بھی پاک پیغمبر نے آپ فرمایا اولنا محمد و اوسطنا محمد و آخرنا محمد و کلنا محمد اور شہید محسن نقوی دے درجات دی بلندی ہوئے قبر دا بہت سارا وہاں انہاں فرمایا خالق نے کچھ اس طرح سے اتارے ہیں محمد ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد اور اکثر در زہرا پہ جبریل نے سوچا اکثر در زہرا پہ جبریل نے سوچا پیغام کسے دوں یہ سارے ہیں محمد کیا بات ہے واہ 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 یا علی حق دا امام اور اپنے مقدر تے فخر کرن قیامت تک بھی شیعہ کے بعد تھوڑی ہے دہلیز پاکا دی بڑی کیا بات ہے واہ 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 درجات دی بلندی ہو بنا سچریٹی دی انہاں فرمایا جو اختر اختر صاحب فرمایا جو اختر درے بطول سے ادنا سی شہر میں دونوں سترہ پاک دی اہمیت دے سامنا چلنا انہوں نے فرمایا اختر درے بطول سے ادنا سی شہر عوام کم ظرف تو نے خواہش جنت فضول کی فضول کی واہ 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 اور پھر فرمایا ایک تم ہی نہیں فقط گدائے درے بطول ایک تم ہی نہیں فقط کیا بات ہے واہ واہ گدائے درے بطول اس صف میں انبیاء بھی ہیں اختر اس صف میں انبیاء بھی ہیں اختر کھڑے ہوئے ممبر پاک پہ کھڑو کے میں بڑے وسوق نہ لاکھنا چاہنا کائنات جتھے بھی عصمت ملی ہے اور تقسیم ہوئی ہے دہلیز ہزارات بے شک بے شک بے شک بڑے ادب تے احترام دے نال صلوات پڑھو بی بی پاک دی ذات پاک اللہم صلی اللہ علیہ وسلم باللہ من شیطان الرجیم بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاۃ والسلام من کان نبی سمجھا کے مرنی ہے پیغمبر پاک نے فرمایا میں اس وقت بھی نبی ہاں یہ لمحہ فکری ہے جی اے نہیں فرمایا کہ میں اس وقت بھی موجود ہاں فرمایا میں اس وقت بھی نبی ہاں اپنے عہدے تے فائز ہاں جس وقت آدم پانی اور مٹی دے مابین سلوات پڑھو میرے بادشاہ دی ذات اللہ صلی اللہ والصلاه والسلام على وصيه وزيره وبارس علمه علم الاولين والآخرين لولد ذات لعنت اللہ علی المولین اجمعین بے شمار بے شمار اما بعد بسم اللہ الرحمن الرحیم من کنت مولاہ فہذا علی مولا
مالک کائنات، وارث کائنات، اس پاک محفل نو، اس پاک مجلس نو اپنے حقیقی مقصد اور مطلب دے تحت دربار قائم آلے محمد وچ قبول ہو مند اللہ آمین پانیان دی صاف چھائی، خرچ اخراجات، کوشش صحیح و کاوش تو سب میرا مدد ٹر آیا، اور پردیش میری ماما میری بہنا دا ٹر آیا، دربار اہل بیت وچ گزریا ہویا ایک ایک لمحہ، ایک ایک قدم دے حوالے عبادت عظیم وچ شامل، ذکر پاک دا صدقہ ساڈے چھوٹے بڑے گناہ معاف فرما، ذکر پاک دا صدقہ میرے مالک محبت دے اہل بیت محمد عطا فرما، اور ساری دعاواں اور وڈی دعا ہے میرے مالک کسے مومن موالی نو اتنی دیر تک موت نہ آوے جتنی دیر تک بارویں دی شاہی نہ ویکھ، سلام سلوات پڑھی بابا جو خدا کو بڑا ہی پیارا ہے، سارے نو خدا پیارا ہے، میں اس بادشاہ دی گل شروع کیتی ہے جڑا خدا نو پیارا ہے، سبحان اللہ، توجہ میرے پاس، آؤ سنتے ہیں داستا اس کی جو خدا کو بڑا ہی پیارا ہے، آؤ سنتے ہیں داستا اس کی جو خدا کو بڑا ہی پیارا ہے، ہر زمانے میں، ہر مصیبت میں، ہر کسی نے جسے پکارا ہے، فرمایا الذی نصرت الانبیاء سرم و نصرت محمد سرم، فرمایا تمام انبیاء دی مدد میں علی نے چھپ کے کیتی ہے، اپنے بھرا دی مدد چھپ کے بھی کیتی ہے ظاہری طور پر، سبحان اللہ، وہ جو داماد مصطفیٰ بھی ہے، کسی نے تکلیف ہوتی ہے تو پی ہو گئے اپنے بادشاہ ولایت ملدی ہے اس دا مونڈ میرے بادشاہ دے نال آ گیا، ہمارے مصطفیٰ بھی ہے اور ولیوں کا پیشوا بھی ہے، کل زمانے کا شہنشاہ بھی ہے، بے نواؤں کا آسرا بھی ہے، بے نواؤں کا آسرا بھی ہے، توجہ میرے پاس ہے، ہم کے مزدور جو کی روٹی پر خود وہ کرتا رہا گزارا ہے، ہم کے مزدور جو کی روٹی پر خود وہ کرتا رہا گزارا ہے، رزق اللہ کا جس کے ہاتھوں سے کھا رہا یہ جہان سارا ہے، یہ میں صدقے چوتھے امام پاک ابو حمزہ سمالی دے قریب بیٹھے ہوئے،
ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਪਰਿੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਪੇ ਗੱਲ ਕਰਦੇ ਆ ਤੇ ਅਬੂ ਹਮਜ਼ਾ ਸਿਮਾਲੀ ਨੇ ਪੁੱਛਿਆ ਮੌਲਾ ਪਰਿੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਕੀ ਗੱਲ ਕਰਦੇ ਪਏ ਹੋ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਹਮਜ਼ਾ ਸਿਮਾਲੀ ਇਹ ਉਹ ਵਕਤ ਹੈ ਸੁਬਾਹ ਦਾ ਵਕਤ ਜਿਸ ਵਕਤ ਖਾਲਕ ਤਮਾਮ ਮਖਲੂਕਾਤ ਦਾ ਰਿਜ਼ਕ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਹੈ ਵਾਹ ਵਾਹ ਇਹ ਸੁਬਾਹ ਤਲੂਏ ਆਫਤਾਬ ਦਾ ਉਹ ਵਕਤ ਹੈ ਜਿਸ ਵਕਤ ਖਾਲਕ ਤਮਾਮ ਮਖਲੂਕਾਤ ਦਾ ਰਿਜ਼ਕ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਹੈ ਅਬੂ ਹਮਜ਼ਾ ਸਿਮਾਲੀ ਨੇ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮਾਇਆ ਅਬੂ ਹਮਜ਼ਾ ਸਿਮਾਲੀ ਮੈਂ ਇਹ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜੋ ਸੂਰਜ ਚੜ ਜਾਵੇ ਤੇ ਤੂੰ ਬਿਸਤਰ ਤੇ ਸੁੱਤਾ ਪਿਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵਜ੍ਹਾ ਕਿ ਜੋ ਇਹ ਉਹ ਵਕਤ ਹੈ ਜਿਸ ਵਕਤ ਖਾਲਕ ਰਿਜ਼ਕ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੇ ਕਾਇਨਾਤ ਤੱਕ ਇਹ ਬਾਤ ਫਖਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਸ਼ੀਆਂ ਨੇ ਕਾਫੀ ਹੈ ਚੌਥੇ ਇਮਾਮ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੋ ਖਾਲਕ ਇਸ ਵਕਤ ਰਿਜ਼ਕ ਮਖਲੂਕਾਤ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਕਰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਤਕਸੀਮ ਹੁੰਦਾ ਹੈ ਫਜ਼ੀਲਤਾਂ ਦਾ ਮਾਲਿਕ ਅਲੀ ਜਿਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਕਦਮ ਬੋਸੀ ਕਰਨਾ ਪਸੰਦ ਕਰੇ ਉਸ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਅਲੀ ਮਾਲਿਕ ਉਸਦੇ ਪਾਕ ਵਸੀ ਪਾਕ ਵਲੀ ਤੇ ਪਾਕ ਨਾਇਬ ਦਾ ਨਾਮ ਅਲੀ ਕਿਸੇ ਜ਼ਾਕਰ ਦਾ ਕੋਈ ਕਮਾਲ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੈਂ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋਤਾ
ਉਹ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਆਖੇ ਤੇ ਮੈਂ ਸਰ ਤੇਰਾ ਕੇ ਆ ਸਕਦਾ ਤੇ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਮਜਲਿਸ ਚ ਰੋਂਦੇ ਨੇ ਨਾ ਉਹ ਆਪਣੇ ਤੰਗਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਸ਼ੀਆ ਦੇ ਸੀਨੇ ਦੇ ਵਿੱਚ ਕਬਰੇ ਹੁਸੈਨ ਔਰ ਕਿਸੇ ਸ਼ਾਇਰ ਨੇ 2 ਸਤਰਾਂ ਲਿਖੀਆਂ ਉਹਨਾਂ ਫਰਮਾਇਆ ਆਇਆ ਇਧਰ ਇਹ ਨਾਮ ਉਧਰ ਆਂਖ ਨਾਮ ਹੋਈ ਪਾਣੀ ਕੋ ਕਿੰਨਾ ਪਿਆਰ ਹੈ ਮਤੇ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਰੋਣਾ ਫਰਮਾਇਆ ਸਾਦਿਕ ਇਮਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾਡੇ ਮਜਲਿਸ ਰੋਣ ਵਾਲੇ ਤੇ ਜੰਨਤ ਵਾਜਵੇ ਰਵਾਵਣ ਵਾਲੇ ਤੇ ਜੰਨਤ ਵਾਜਵੇ ਅਗਰ ਨਾ ਰੋ ਸਕਦੇ ਹੋ ਤੇ ਰੋਮਨ ਵਾਲੀ ਸ਼ਕਲ ਬਣਾ ਕੇ ਜੰਨਤ ਵਾਜਵੇ ਮੈਂ ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਆਖਦਾ ਆਪਣੇ ਨੌਜਵਾਨ ਬਿਰਾਵਾਂ ਵਾਸਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਪਤਾ ਹੈ ਅਗਰ ਨਾ ਰੋਣ ਪਿਆਂਦਾ ਹੋਵੇ ਤੇ ਨਫਸ ਪਿਆ ਕਾਫੀ ਹੈ ਮੇਰਾ ਨੌਜਵਾਨ ਨਸਲ ਤੇ ਸਵਾਲ ਹੈ ਜੋ 108 ਮਸਤੂਰਾਤ ਕਿਧਰ ਦੂਸਰਾ ਸਵਾਲ ਹੈ ਮੇਰਾ ਨੌਜਵਾਨ ਨਸਲ ਤੇ ਗਿਰਵੇ ਮਦੀਨੇ ਚ ਤੁਰਿਆ ਤੇ 84 ਬਾਲ ਲੈ ਕੇ ਮਾਰਿਆ ਰਵਾਇਤ ਦੀ ਰਸਤਾ ਹੈ ਗਿਰਵੇ ਮਦੀਨੇ ਵਾਪਸ ਆਏ ਤੇ ਕੱਲਾ ਇਮਾਮ ਬਾਕਰ ਬਚ ਗਿਆ 83 ਬਾਲ ਸਦਾ ਦੇ ਕਿਧਰ ਗਏ ਨੇ ਅਗਰ ਨਾ ਕਿਸੇ ਨੂੰ ਜਵਾਬ ਦਾ ਪਤਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਸੈਯਦਾ ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਕੁਰਾਨ ਮੈਂ ਸਾਹ ਤੇ ਰੱਖੀ ਖਲੋਤਾ ਪੁੱਛੋ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਤੇ ਮੈਂ ਜਵਾਬ ਦੇਵਾਂ ਕਰਬਲਾ ਮਾਵਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੁੱਤਰ ਕਤਲ ਕੀਤੇ ਨੇ ਤੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਪੁੱਤਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਵਾਂ ਮਾਰ ਬਸ ਮੈਂ ਬੈਨ ਕਰਨ ਲੱਗਾ ਔਰ ਆਪਣੇ ਵਿਆਹਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਾਂਗਾ ਔਰ ਦੁਆ ਲਵਾਂਗਾ ਵੀ ਮੇਰੇ ਜੀ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਮ ਦੇ ਮਨ ਨਿਭਾ ਕੇ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਈ ਖਲੋਤੀ ਹੈ ਨਬੀ ਨੇ ਪੁੱਛਿਆ ਮੇਰਾ ਬੱਚਾ ਕਿਵੇਂ ਗਈਆਂ ਵੇ ਸ਼ਾਮ ਤੜਪੀ ਹੈ ਧੀ ਅਲੀ ਦੀ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਔਰ ਉਹਨੇ ਆਵਾਜ਼ ਦੇ ਕੇ ਆਂਦੀ ਹੈ ਮੈਂ ਮਾਮਲ ਤੇ ਜਗ੍ਹਾ ਜਗ੍ਹਾ ਕੁਰਤਾ ਫਟਿਆ ਹੋਇਆ ਹੈ
ਆਗਿਆ ਦੀ ਨਾ ਵੋ ਨਾਨਾ ਹੌਸਲਾ ਕਰੋ ਨਾਨਾ ਨਾ ਵੋ ਨਾਨਾ ਇੱਕੋ ਚੋਲਾ ਵੇ ਨਬੀ ਨੇ ਪੁੱਛਿਆ ਮੇਰਾ ਬੱਚਾ ਕਿਉਂ ਗਈ ਐਵੇਂ ਸ਼ਾਮ ਨੌਜਵਾਨੋ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਲੋਹੇ ਜ਼ਮੀਰ ਤੇ ਤਾਵੀਜ਼ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਨਕਸ਼ ਕਰ ਲੈਣਾ ਇਸ ਬਾਤ ਨੂੰ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਾ ਆਲਿਓ ਮਾ ਅਕਮਲ ਤੁਰ ਰਕਮ ਦੀਨ ਅਕਮ ਤਕਮੀਲ ਦੀਨ ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਵਿਦਾਇਤ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਨਾਲ ਨਬੀ ਨੇ ਪੁੱਛਿਆ ਮੇਰਾ ਬੱਚਾ ਕਿਉਂ ਗਈਆਂ ਨੇ ਸ਼ਾਮ ਕਿਉਂ ਗਈਆਂ ਨੇ ਸ਼ਾਮ ਤੜਪੀ ਰਸੂਲ ਜੀ ਚਨਾਰੇ ਦੀ ਕਬਰ ਦੇ ਪਾਸ ਦੇ ਕੇ ਆਦੀਏ ਅਕਮਲ ਤੁਰਾਕੁਮ ਦੀ ਇਲਾਜ ਕੀਤੇ ਔਰ ਮੈਂ ਵਿੱਚ ਦਰਬਾਰ ਯਾ ਹੁਸੈਨ